بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك سلام እግዚአብሔር ምስ ኩላኻትኩም ይኹን ተኸታተልቲ ናይ ሚድያ ከመይ ኣለኻትኩም ኣሜን ስለ ኩሉ ነገር እግዚአብሔር ኣምላኽና ዝኸረስ ተመስገነ ይኹን በብዘለኹም ሰላም እግዚአብሔር ይዝሕልኩም እናልኩ ሓደ ሓሳብ ሒዘልኩም መጽ ያለኹ ተሓሳብ ስውን ካፍቲ ዝሓለፈ ልቐጸለ ልምንታይ ኣውሉል መርሃ ግብር ማለት ይና ልምንታይ ኣውሉል መርሃ ግብርና ብሓለፈ ቪድዮና ሰራሕና ሰብ ልምንታይ ተፈጢሩ ልብል ርእሰ ልዕልና ያው ተፈጥረና بفقر لفقري بقدسنا لقدسنا بخبري لمسجانا خمس تفطرنا مودة أتعلل نازل ألم يهود كم زلنا بأرأي جزير بأمثال جزير تفطرنا نحنا سو مالت مجمر تنبر مودة أتخمز يقولوا نزل ألم بخبري كم زنبر سريحنا نيرنا نحر سو بقدسنا بنزهنا تفطروا بفقر تفطروا بخبر تفطروا تمسجنا نزل ألم يهود هل يوخنا برنحر كوين تفطروا لمنتاي موت له لبل حطه مصير سب لمنتاي موت لهوات ندحر تفاطره لمنتاي موت خوين بصير له موت كمصخ له بطعم سب يدنقص يفرح كملو خمت لفرح نيجر له يولي سلازي موت فرح ونيو تايو مخنياته ندحرته هايلسي تفاطره لهوات سلالخونه موت لا تفاطره سلالخونه نباهيري سلالخونه موت بطعم يلفرحه سلازي تفاطرنا باهرينا هياويو هيوان كنا أنا تفطرنا نزل العالم كنا برنا تفطرنا النابلنا تفطرنا عند حكام زي تردينا لمنتهي نموت ويدمو لمنتهي موت خينا سوي لمنتهي موت خينو لو الحساويو يا وسكع مودات على اختكاتاتلو بس مزياهر نعدم لافت حساونا لقطه سوي لمنتهي موت خينو عند حريلنا حدا خن حزال يقبلنا ناي موت لخنا قال بمسموعي تنام يجمر موت لخنا له ناي موت قال مالت حدا أكل ويدمو حدا فطر موت مويتو لبهل كاو هيوت كفل خلأ أيه ويدمو هيوت كسن كل أيه هيوت لا إجزاهير قال هيوت يلي عالم هيوت إجزاهيريو موت مالت لا خاو إجزاهير مفلا أيه تاي مالتي برهاني سوت ألمات ندحر هاليو تاي يولي مالتي برهان يولي مالتي برهان سلا يولي ألمات كوين للنبر برهان ندحر هاليو برهان يولو تاي يلي ألمات يلي سلازي هيوت إجزاهير للو هيموت يلي سلازي حدث ومويتو خبال تخينو كاو إجزاهير كفل خلأ أيه مالتينا أقدم قدم سب كاوزير لتفري أكل سيطاني كاوزير سلا تفري سيطان مستراويتو مس أجاننتم مس منافذ كوسان مستم سراويتو كاوزير مستفلي أنا فتارية أنا كل الخيرية أنا زئية إيلو أنا فتار وانبر تقاميتو ويرم منافذاري بوتا تقاميتو فتارية اللي الحساب مسافلقة نوعه لسمعه كاوزير تفوليم كاوكورم وريدم حاسيرم برهان لو يسمى النور برهانن تجفيه صلمات توجانات إيهم لو زعلهم زي تدوريهم كدروا يخلوا سيطاني نا سيطان تختلتي كلهم تايكينهم موتان كينهم سلازي سبلله أو جنة لعامتها الأكل مسك زاهر ينبر نيرو كورو لو يسو صقات توجانات إيفو سمك زاهر نتوعه بس أجا من فس قدس برهان لو يسي ينبر نيرو بدحري سيطان أروي متى حدرو يمص بدحريو لتم هيوان لخونو دك إجزاهيرو يدوم أدم هيواني كم زي للتياغ يغرب يتعرو يوم مدر لهيوان كم زي لتا لمن تايخوم كاوزو أوجنه للعن سيتي ليتولعو لولي هذي سيطان موتي لنا يو نموت قال سلا سمعنا هنا مويتنا لنا كملنا هنا سمعنا نرأيه لمن تايخوم كاوزو أوجنه للعصوات ليتولعو وبهالخلوسي وكاوزو أوجنه للعن سيتي كوي خنا ينبلع هذه تقلل بزول مركوع أفتاوشتي الخلت تيجي يتفتر حتى يحاتيو سيطان مالتي قويتا أو جنة كوزلو عزيتات كلهم كيتو العي خنيلو أو جنة كوزلو عزيتي كافت حنت سولت كيتو العي لوا سيطان قل كاو كله يتقللوا هوان لا تايلاتو كاو كله كاي خني إلاتو تايما كافت ما آخر جنة لا عزيتي ويدوم سولت سينالين بلع لمن تايخم ليتولعوا اللي حتى لا يقرب بدحريو هوان لا تايلا خاب علينا بالعلامة وأززنا كما إنولا وكما إنموت كين بلع مو بلعنا لنا خين موسي كين بلع طرح لي غنس كين تنكوا كين نخ على لا أززنا أيو هذا زيات تايلو نيش تي سروات لخونة حشيت أتيا حيوان تايلو الحشيت سيطان بالطفل بنيش تندي تأتي وانيو إذا حشيت تأيل إجزاهير كأوت ألس كي تولعين بي كي تنخ واي ولي حيوان قلت تايلو وسيخات لا كين بلع كين نخ أول إلى وسيخة باتي علما بيدوا مالتي حشيت آتي ومالتي بدحريو إذا أروي مدر ويلا أروي مدر لبسيت أكو موت زت موتو هذا رقم إجزاهير كذا عن تيزيات وليهم تموتي هم يلو أروي مدر لا كذا عن تيزي أبو ملاحم أي تموتي حشيت مالت زيو موت مالت زيو كإجزاهير لتفليه
ملكعو እግዚአብሔር ለወሎ مقيار مالتي لتبرهان بصلمات لتحقق بحشوت لتمطعم بمرير لتسناي بوكي مقيار تايبال زي موت يبال مغنياتو كاو እግዚአብሔር بالتفلي خلي حساب ስለለኾነ مالتي بالحري ግን ታይማ نخون توللاسي اي تموت يكا ታይማ مسولعكم يلو كم እግዚአብሔር تخونو عين هنا قحي بلا سناي اكله تفطو يلي ينغرا بدحريو بتعمي እዚ ድምጽ እዚ ናጸላ ድምጽ እዩ እዚ ድምጽ እዚ ናቱ ልሞተ ሰይጣን ድምጽ እዩ እዚ ድምጽ እዚ ድምጽ መዋት ወይ ደሞ ልሞተ ሰይጣን ለምጾ ድምጽ እንዲው ሰብ ለምንታይ መዋት ኮይኑ ክባል ከሎ ናመዋት ቃል ስለሰምዐ ያ ታና መጀመሪያ መልሳና ከምዚ ይትብል ሄዋን ለለ ከምዚ ቃል مسمعت وسوريت بسيت كمسناي يطول بلي وسناي لرئي وسناي لعين وسناي يطيق تاسويتي زعصيت ري مسبولتس 7 عامت ملء لريت عنصيتي ምንም ላይ ይመስላል ነውረ ከምዚ አይነት ቃል ተጠቀመ ሰይጣን መሰታለላ ግን ናዝሉ ሞተ ቃል መስማዓት ወሰወሪየት በሲት ከመሰና ይጽለበሊ ለምብልዓለ ጥዑም ከም ዝኾነ ለምርአይ ለዓይን ለ ጽቡቅ ከም ዝኾነ ጎምጂያ ማለት እዩ መጎምጂ ደስ ባለ ከም ዝኾነ እንደገና ለ እቲ ዕንፀይትን ስበልዕ ካየለለ ከም እግዚአብሔር ልገብር ምዃንሲ ረአየት ይሉ ምስራየት ግዜ ይሉ ብድሕሪ ነስአት ፍሪዮ ወበልአት ወሃወት ተልበሲያ ምስሊሃ ወበልኡ لبعلا حيزا بليعة لسؤال أو لعطمه كل تيم حويرهم بلعو تين أيموت عنصيت لخونه نهيوت عنصيتيو كم جاهرهم تخونوا عينهم قحقوا لأين إلي التالي لو مالتي سلذي زيبو مسمعهم ودسوا نايمواتي ويدما ناموت سيطان دمس مستمع موات خير هي أولخونه ودسوا موات خير تواردو مالتي سلذي زي مسولعو كم جاهر تفوليهم ترى حزوانهم من هاللو ترى حزوانهم مخانم أي فالتين يرم انت هنا جن زي عنصيت زي مسولعو أي تجورو والتهال مسجورو أي تقولعو والتهال مسولع جن موات خيرهم ترى حزوانهم مخانم ولا فلتو حفرتهم نمشفان لا قتل بلسهم صيام شوفونه كاو جاهر تحو أدم يهون بكنو جاهر أدم يهون كنو جاهر تحو كاو جاهر مدهال كاو جاهر مهدام كاو جاهر مجاهل له جمرو ويول زخول زي مزز نامتا يندحلنا ناس ألاقي ويدومو نامواتي سيطان دمزي كمس مع الترعة مالتنا مويتم أدم يهوني مويتم كنو لكلنا كربنا سقامتهم نامنفس موت يقدموا بسقوم تشعن تميتي ثلاثة عمس صلحي آدم فتحب قدس كم زنقرنا تشعن تميتي ثلاثة عمس صلحنا هاللاجين آدم قن مويت نيرو تشعن تميتي ثلاثة بعلس بموت يحلفوه تلا كاب بموت سجا موصح قدم موصو ناينو سموت بصح ونيرو مالتي ناينو سموت سلسي إذا ناينو سموت بعلو كاب من مفلاي يلنايا كاب جاهر مفلاي آدم يعني كاب جاهر تفوليو مويتهم يبالو بحقي كاب جاهر لفلي حطياتيو كاو جاهر لفلي رخصتيو كاو جاهر لفلي قناعتيو كاو جاهر لفلي شيطان نا شيطان منقدي نا شيطان حساويو بز منقد زي عالم كاو جاهر تفولي لماتي ولا وز حز غيزه زمن كوينو مالتي لمنتاي ناموات شيطان تركتي اوزي اتيله يبحال فلسفنا لمسل سلطاني لمسل كندي دونقرنا املكو طاوت بوزح مركع سب وي دمو عالم كاو جاهر تفولي له سلالتفولي موت يبحال بأكل سلطة تنكسر رئيسا يلو بيقول سؤالي كاونتي يوموتي بسجان يو جن تنكسر رئيسا كافت رئيسا لحشس بمنكسر قاصد راح بير كاو جهر تفريقة هوتي اللي كوايه تفريق هوتي اللي يقول قوي تعالى أنا قندي سخطكم كم فريق مالت كم فرق بلا يقول دخلوا يخون سخطكم لا كوايه تفريق هوتي ولا خمي أموتي خم ولا خم أو دركاسي خم ولا خم لدرجة التقرأ صارتي مجمع يدرق مثل درجة لا حوي الخد مودات خم لا فردي صبيكم الله كل كله سلازي نا موات دمص بمسمع عالم ويدوم السب موات خينو كلا أي نجر أي تقول هلا بمقارنة مالتي هذي نموات دمص مسمعس لما أنت أي وسيدوه لافتو أي تقول لوركاي اللي تهلا تجار أي وسيدوه مالتي بس نجر ذي نجزاهر دمصي مسمع حديقو ناس لا أي دمص سمعوا نجزاهر دمص حديقو ناس هيتان دمص سمعوا نايت هي ولخنا أملاك دمص حديقو ناتموت لخنا سيتان دمص بمسمعوا عالم ويدوم السب موات خينو موت لا عالم أتيو بدحريو أورس موت سجا أورس نايم سجا ناينو سموت أورسي لما قاور مورد لا يسيء المورد لعالم تفريدوه مالتي لعالم تفريدوه سلازي بزنا جرزينا نحنا موت خينا سلازي موت تقول خلنا اللي جزاجين بتعمل بالجر مركوع مالتيو أبى حدش كنا نكون مسخلنا عاوزين أي محرت عمت مهرت إلنا ونصوع على الزمن كنا مسخلنا لا لقي موت كما يرى عند حريلنا ويتا كريستوس
اتهياو لخونه قويتا لاوز عالم زي وردو دق እግዚአብሔር كغورنا دق ود ادم كوينو سماياويان كغورنا مدراو كوينو نحنا نعنا صقا خعدلنا مكره تقبلو نعنا هياوان كغورنا كله من انتنا مويتو زي انا مفكر يسو كريستوس مفكر يسو مفوتاو سو لخونه قويتا زي انا موت نسا وانت اهو وهابنا هيوته اقربنا هاويو ناو اقربنا كما غري قرينا رحيقنا اينا نيرنا مالتي لاو اقربنا هاويو يلو قدس افريم سي بمنታይ قرينا يلو نايو هيوت هيو ناينا موت وسيدو من انتنا مويتو مالتي بسغا مويتو نانو سمت اطفينا بسغو مويت نانو سمت بسغو مكره تقبل خاونا نو سمكره اوصينا بسغو لما قرورد كاوسي لو اوصينا بسغو طميو كابنا ينفس طبيات اوصينا بسغو صميو كابنا ينفس صام اروينا ጎይታ ክርስቶስ بسغو الغور كله لنفسنا خحسا نوره ካብ ቤተልሔም ካብ ናዝሬት ላው ግብጽ ተሰዲዱ ካብ ናይ ነፍስ ስደት ገላግልና ንሱ ተኣሲሩ ካብ ናይ ኃጢአት መእሰርቲ አውጽዩና እና እዚ ስለልኾነ ኣብ ሓድሽ ኪዳን ናይ ስጋ ሞት እንበር ናይ ነፍስ ሞት የለይ በዓልና በፈቃድና በድልየትና በጎይታ እግዚአብሔር ብለይ ምእማንና በምጥርጣርና በርክሰትና በኃጢአትና በኽፋአትና ከይአመንና አሚንና ለተሰናይ ነው ሆነ ተግባር بلاي مغارنا انموتو متنبر بناي ادم ወይ ደግሞ በፍርዲ በትና መጀመሪያ በደልን ኃጢአትን እንሞተው ሞት ይዩልናይ ታይ ስለሆነ ጎይታ እግዚአብሔር አመስቀል ተሰቂሉ ነቱ ሞት ቀትልዎ ማለት አመስቀል ክንረኸለና ና ጎይታ ሞት ብናይ ክርስቶስ ሞት አይን ክንረኸለና ብናይ ክርስቶስ ሞት ናይ ሞት ኢና ንርኢ ናይ ሞት ማለት ሞት ለተቀተለሉ ማለት እዩ በኃይለ መስቀሉ ሞኦሎ ሞት ብናይ መስቀሉ ኃይል ለሞት አሸነፈው لموت قتلو يقول ስለዚህ ሞት ሞይቱ እዩ ማለት እዩ ከመ ይሞት ሞይቱ ማለት ልክ ኸምቲ ብርሃን ላው ጸልማት ከአተኸሎ ጸልማት ላይ ከም ዝኸደስ ከም ዘይፍለጥ ብርሃን ላው ጸልማት ከአተኸሎ ብርሃን ከም ልጎይ ብርሃን ከም ልጠፍ ህይወት ክርስቶስ ላሞት ከአተኸሎ ለለ ሞት ሞይቱ ይባል ስለዚህ ሞተ ነፍስ የለይ ባዕልና ንሞቶ ባዕልና ፈቅድና ንخل በፈቃድ ካለ ሞት በግዴታ ሞት የለይ ጎይታ ክርስቶስ በስጋ ሞይቱ ና መንፈስ ና ነፍስ ሞት ተጥፊልና ና ስጋ ሞት ግን ለሁላትና ጎይታ ሞይቱ አደና ድንግል ማርያም ሞይታ ኩሎም ቅዱሳን ሞይቶም ነቢያት ሐዋርያት ኩሉ ሰብ هذل نحنا لنموت قصل له ولا درس كعموداتا بصات ክርስቶስ ለለ ይሞት በምንታይ ና ስጋ ሞት ተና ስጋ ሞት ጎይታ ታይገርዎ ቅድመ ሕዚ ና ስጋ ሞት ላመቃብር በነፍስ ካለ ዳውሲዮ ለነረ ሕዚ ግን በስጋ ካለ ማቃብር ዲካ በነፍስ ካለ ግን ለእግዚአብሔር መኻድ ለምንታይ ኩሉ ላውል ተላአኹ ስለልመጽ ማለት ታዩ أمكم عرف 12 قطر 7 سي ويجب مريت وستمدر كما هالو ومنفس يجب ها እግዚአብሔር ዘዋሃው ታይ ማለት እዩ مريت سغانا لا مريت يملس منفس لا ها እግዚአብሔር ወይ ደግሞ ነፍስ ላ ها እግዚአብሔር ያመጽያ ላ እግዚአብሔር ትخد ويجب منفس ومنفس يجب ها እግዚአብሔር ዘዋሃው ላፍቱ ለዋሃው ላፍቱ ለምጾ ላፍቱ ለምጾ ማለት እዩ ሓደ መልእክት ላልኾነ ቦታ ለኾነ ሰብ ተልኢካሲ መልእክቱ መሰውጽሐ ታይ ይገብር ላፍቱ ለተላኸ አካል ይልመጽ ልምለስ ስለዚህ መሬት ንሕና ስጋና ከም መሬት እዩ ወይ ደግሞ አርባዕተ ባህርያት ሰማይ መሬት ንፋስ እሳት ልባሉ ተፈጠርና ላ መሬትም ኦ አዳም መሬት አንተ ትገብሰር መሬትኻ ላ መሬት ትምለስኻ በዝብል ቃል መክብብ ምዕራፍ 12 ታይውሎ መሬት ለኾነ አካል ወይ ደግሞ መሬት ለኾነ ስጋና ላ መሬት ትምለስ ታነብስለ ካብ እግዚአብሔር ያመጽያ ካብ እግዚአብሔር ተዋህዋትና ላ እግዚአብሔር ትምለስ ይብል ስለዚህ መከራቲ ሞተ ስጋና ካውዛ ዓለም ዚ ንውሰደሉ ላው ጌታ ክርስቶስ ንኸደሉ ላው እግዚአብሔር እንኸደሉ መሸጋገሪና ከምዚ እንጥቀመሉ ተንከተምና ወይ ደግሞ መሻገሪና ዳንበር መፍርሒና ይኾነ ድሕሪ ሞተ ስጋ ሞተ ነፍስ ስለሌለ ሞተ ስጋ ለለ የፍርሕና ለምንታይ ትንሳኤ ዘጓየ ንጽበሰባ ስለልኾና ማለት እዩ ስለዚህ አሐድስ ኪዳን ሞት ከመ እዩ እንድሕሪና ሞተ ስጋ ለኹላህና ለጽሕና እዩ ስለሌለ የፍርሕና ቅዱስ ጳውሎስ አነ ላው ክርስቶስ ከኸዲና ፈቅለኹ ይሉ በቱ ሞተ ስጋ ቢሉ ላው ክርስቶስ ምስገይታ እግዚአብሔር ክራኸብ መንግስተ ሰማያት ንወርሰሉ ምስ እግዚአብሔር ንነውረሉ በሞተ ስጋ ቢልና ተሻግርና ስለልኾነ ማለት እዩ ስለዚህ ከመ እዩ እንድሕሪና ሞዝ አቀበ ቃሌ እይጦሞ ለሞት ይሉ ጎይታ ክርስቶስ ለነገርና ዮሐንስ ወንጌል ምዕራፍ 8 ቃሌ ለሐለወ ቃሌ ተጠንቅቆ በሐሳብ በመንጋር በመግባር ለፈጸመ አሚኑ ለተግበረሰብ ሞት ይጥዕሚ ናምንታይ ሞት ናስጋ ሞት ማለት ሁላትና ናምንታይ ሞት ማለት ናነሱ ሞት ማለት ቃሌ ለሐለወ ናነሱ ሞት ይውሊ ካውቀው ደሞ ለታይ ለረደና نحنا دق سوار ناغيار قال بلاي محلاونا ناغيار تزاز بلاي محلاونا حق እግዚአብሔር بلاي محلاونا
እግዚአብሔር ለለና ብለይ መስማዕና እግዚአብሔር ለለና ሓሪግና ናቱ ሞት ለኾነ ሰይጣን ቃል በመስማዕና ኢና ለሞትና እንበር أي موتنا يرينا هذا تقول اللي هو نتفطرنا حزون بحدش تفطره ويتا كسوس مسكر وعيلو بلفت صمو خحسا بلفت صمو بيزانت بلاد حنن بلوهابنا دحنت سريت حطيات تايكوينا لنا دحنا إنا كن دحن كلنا جن نحلو قالنيو قال إلى حلو نازل عليهم هيوت يولي ينبي أنا تسق إلى لكم والله صوركم هندلكم كوني لنا لحلة إزازنيو لحل حقنيو لحلة جورو ولتهنا تجارنيو كيتو جورو ولتهنا تزاز أو كرمي أما جمرة آدم يهاني خمسة نور أحدش كرانور كن جورو اللي جبنا تجارنيو كن جورو اللي جبنا تجارنيو كن هو نور اللي جبنا هيوتنيو كن نور اللي جبنا نور لنا يا مالتينا بس نجرزي ماتي يوحنا سمعنا في شمنته قال إلى حلو نه موت لبال أي طعمي يقعد أسيلو alla ado ummat ustahiyot kamot la hiyot da tashagirallo ay furrodoy malatina ናይ hadis ችናን ሞት መሸጋገሪና እዩ ቅዱስ ያሬድ ቦናለ ጾመዱ ጋል ባህል ድርሰቱ ይትፍርህዎ ለቦት አላ ፍርህዎ ለኃጢያት ለሞት ስጋ አይትፍርህዎ ለኃጢያት ግን ፍርህዎ ንምንታይ ናስጋ ሞት ለእግዚአብሔር ሊወስደና ናነውስ ሞት ግን ኃጢያት እዩ ኃጢያት ክሰርሕ ካላ እግዚአብሔር ይልፈልየካ ላ ሰይጣን ይልምረካ ላው ገሃነም እሳት ይለውርደካ ማለትና ለኃጢያት ፍርህዎ ንምንታይ ኃጢያት ባዕሉ ሞት ስለልኾነ ሞት ነፍስ ስለልኾነ ናስጋ ሞት ግን አይትፍርህዎ ንምንታይ እስሞ ሞት ሰ ይሃድገኩም ናስጋ ሞት እንድሕር ፍርሕኹምማ ናስጋ ሞት ማ አይሓድገኩም ፎቲኹም ጸልይኹም ዓዲ ቀይር ስልጣን ሓስ ሃፍታም ኮን ነኣስ ዕድመይል ጾታ ይፈሊ ከባቢ ይፈሊ ቋንቋ ይፈሊ ለኹሉ ሞት ስጋ ልበሃል ለኹሉ እዩ ማለትና ለሞት ስጋ አይትፍርህዎ ሞት ስጋ ተፈርሕኹም አይተምሉጥ እኳ ዳስ ከተምሉጥሉ ትኽእሉ ሓደ ዓብይ ስልጣን ኣለኩም ሰብ ካብ ኃጢያት ነፃ ክኾን ይኽእል እዩ ካብ ናይ ስጋ ሞት ነፃ ክኾን ግን ኣይኽእል እዩ ሞት ስጋ ለኹሉ ተባሃለ ለኹሉ ተፈረደ ሞለለ ጎይታ ግን በስጋ ሞይቱ ካብና ነፍስ ሞት ዳምር ካብና ስጋ ሞት ስለለይድ ሓነና ናስጋ ሞት ታይስ ተኾይን ለይድ ሓነና እንደና ናስጋ ሞት ባዕሉ ጉዳእ ስለለይሉ ናስጋ ሞት ባዕሉ ለአና ልጎደና ነገር ስለለይሉ ማለትና ስለዚ ከምዚ ኢሉ ቅዱስ ያሬድ ላይ ይመክረና በሐቂ ሐቀኛ ለሆነ ሃይማኖት ተጽንዑ ምግባር ቆንጆ ለእግዚአብሔር ሕጉይሰ ለሰው ጠቂሙ ለዋዕለ ሰውነቱ ሃኒጹ በሰናይ ለሆነ ምግባር ለሃነጸ ሰብ ቅዱስ ዳዊት ከምዚ ኢሉ ዘሚር ለሎ ኩር ሞቱ ለጻድቅ በቅድመ እግዚአብሔር ናይ ጻድቅ ናይ ሐቀኛ ሞት ኣብ ቅድመ እግዚአብሔር ታየ ኩር እዩ ልዑል እዩ ንኡ ሃበየ ኣቱም ና መንግስት ናሰምና ናቦይ ቡሩኻት ናይ ዘለዓለም መንግስት ልኽትወርሱ ንዑ ለብል ቃል ይልሰምዕሞ ኩር እዩ ና ጻድቅ ሞት ኣብ ቅድመ እግዚአብሔር ኩር እዩ ማቴዎስ ወንጌል ልነግረና ለ አሚሃ ይወርሁ ጻድቃን መስዊት እደ እንብርሃነ ፀሐይ ጻድቃን በመንግስት አውሆም አመንግስት ተቦም ካብ ፀሐይ 7 ኢድ ኩርሁ እዮም ስለዚ ጻድቃን ቡሩሃት እዮም ኩራት እዮም አመን ኣብ ቅድመ እግዚአብሔር ማዕዘ ድሕሪ ሞት ታዩ ውጽኢቶም መንግስተ ሰማያት ማለት እዩ ናይ ኃጢያተኛ ሞት ከመይ እንድሕሪና ሞቱ ለሃጥ ጸዋግ ናይ ኃጢያተኛ ሞት ግን ጸዋጊ ተዋሂሉ ታይ ማለት እዩ እቲ ስጋ ሞት ናስጋ ሞት ለሓጥውለ ለጻድቁለ ማዕረ እዩ ኣፋላለዮም ግን ናይ ኃጢያተኛ ሞት ጸዋግ ልኾነሎ ናጻድቅ ሞት ግን ኩር ልኾነ መንገዲ ግን ኣውዚና ሃለ ኣሚኒ ይገብር ትግን ኣይኣምኒ ከይኣምን ከሓደ እዩ ከይገብር ለጥሃል እዩ ኃጢያት ጥራሕ ይሰርሕ ብልብሊ ሞ ሓቅ ለምንጋር ናይ እግዚአብሔር ቃል ንሓሊ ሞቲ ኩንኮን ይኾና ተፈርድና ለህይወትና ተፈጢርና ካብቱ ተፈረደና ፈርድለ ጎይታ ክርስቶስ ሰሪሕንና እዩ ኣብ መስቀሉ ዒሉ ኣሚኑ ተጠመቀ ይፍረደይ ስጋይ ለልዕ ደመርሰተና ዘላለም ህይወት ኣለዎ ዘአቀበ ቃሌ ለሐለወት እዛዘይ ለሐለወ ና ዘላለም ህይወት ኣለዎ ና ዘላለም ሞት ግን ኣይሪአይ ተዋሂሉ ልተነገረሉ እዩ ስለዚ ኣብ ጽድቅ እንድሕር ሃሊና ሕዚ ካብ ሕዚ ሕዝና ታይና ጻድቃኒና ኣብ ሰማይ ልጸንሕና ታዩ መንግስተ ሰማያት ኣብ ሕዚ ሕዝና ዝሙትና ፈጸምካ ና ሓሽኻ ና ታለልካ ና ጭረርካ ካብ ሃይማኖት ላብ ክሕደት ከይድካ ኣብ ለይኾነ መንገዲ ንሃለኻ ብመንገዲ ክርስቶስ ለይኸድካ ግን ህይወት አለኒ ልካም ሕሳብ ምናላት ካብ ፉከራ ለዘለለ ምንም ዓይነት ህይወት የውሊ ማለትና ክንሕዘል ግበአና እቲ ናይ ሐዲስ ኪዳን ሞት ወይ ደሞ ናይ ስጋ ሞት ወይ ደሞ ሐዲስ ኪዳን እንሞተ ሞት ግን ክብርና እዩ ሞት ውጽኢት ኃጢያት ምዃኑ ፍሉጥ እዩ ናስጋ ሞት ይኹን ናነብስ ሞት ውጽኢት ኃጢያት ምሰራሕና ብስጋና ለማቀር ብነብስና ላው ሲኦል ወረድ ትኸይና ኢና ውጽኢት ኃጢያት ወራ ይኹን በር ትናነብስ ሞት ኣጥፊልና እዩ በርገነት ተኻፊትልና እዩ ናዘላለም ህይወት ተዋሂውና እዩ ካው ግን ክርስቶስ ነቲ ሞት ላው ህይወት ቀይርልና እዩ ማለት እዩ ካው ግን ሞት ንኣማኒ ናው ህይወት ዝምለሰሉ መንገዲ እዩ ማለት እዩ ቅዱሳን ላው እግዚአብሔር ክኸዱ ብጣዕሚ እዮም እናፈቁ ቅዱሳን ላው እግዚአብሔር ክኸዱ ወይዛ ካውሰደና እዮም ልሉ እና እፎት ሰጥ ፈለጥም ስንቱ ከመሃሉ ክርስቶስ ኢሉ ቅዱስ ጳውሎስ ላው ጎይታ ክኸድ ይናፍቁ ኣለኹ ከምዘለ ላው ጎይታ እናፍቀሉ ጽድቅ ክንሰርሕ ከለና ብሓቂ መንገዲ ክንከድ ከለና ኢና እሞ ሰብ ንምንታይ መዋቲ ኮይኑ ናይ እግዚአብሔር ቃል ሓዲጉ ናይ ጸላኢ ናይ መዋቲ ሰይጣን ቃል በመስውዕ እዩ
حزون سيطان دمصو أصفحفي حلو دمصو بتعم بوزي حلو سيطان حزون تمال بأريو مدو تمثيلو ملبس أنا حزون بزح أريتات مدر اللو بزحات نايديا نايت دياولس نات عبي قبل ملقتنياتات حساوي أنا مسيح لبوهالو كان من قد حق لوص بزحات اللو ناي هيوتنا أروية أو زمننا للو أرويتات اللي من يومنا فلينا تردينا فليتنا بدن بقرنا خنكدي قبلنا ليوليو سمعنا يولبونا نحضر لنا اسكع مودات أصل تخاطتكمنا باسم እግዚአብሔር كنا مسجن ندلي ያው እዚህ ሐሳው እዚህ ላው ሁሉ ለخباطح ሼር እናጎርኩም ሰብስክራይብ ለጎርኩም ሰብስክራይብ እናጎርኩም አው ዝጎን ሚዲያ እዚ ልትኾኑ መንፈሳዊ ግዴታኩም ልትዋጡ ንሓተትና لጎደለ ነጥብ አፈ መላእክት ያርመና ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ንግል ወለመስቀሉ ክቡር አሜን